شخصا اگر تو در کار نباشه برادر عزیز، شاید رفیق دوست داره در کار باشه، همه چیز هم ویدیو را در همون روی که تا کی سبب شوه و همون صاحب یعنی خیلی چیز شوه. خدا هیچ کس به هیچ چیز محتاج نکنه. اینا حالتایی که با بلوغ خیزمونده نشه. اینا کسانی که میخوان طریق ما در تماس شوند میتونن که اینستاگرام ما بنویسن رحیم پروداکشن، هم بدون ابونه شین بهترین میشه، هم در اونجا سوال جواب میشه و افیرو نوبتی میشه. رحیم پروداکشن. سلام عرض میکنم با کلی تماشاگران دائمی سخنه رحیم پروداکشن، با کلی اون افرادی که این لحظه ویدیو نوبتی ما رو تماشا کردین. دوستان عزیز، اولین خوشخبر برای شما برسونم. هزار رحمت کلام که امروز رو پروی ما میبینین این ماشین نیست ما کنکورس کنیم. دوستان عزیز، این چیزی هست که برای این مردم نیاز داره. امروز این دو چیز از جانب برادران غریب برای ما پیشنهاد چید. امروز اومد در نزد ما رسید. دوستان عزیز، از همه شما احترامانه خواهش میکنم شخصا اگر در کار نباشه برادر عزیز، شاید رفیق دوست داره در کار باشه، همه چیز هم ویدیو را در همون روی که تا کی سبب شوه و همون صاحب یعنی خیلی چیز شوه. خدا هیچ کس به هیچ چیز محتاج نکنه. لک شخصانی هستن که محتاج چنین چیزن. دوستان عزیز، ایشا دوستان عزیز از فدراسیون روسیه دیروز یک برادر عزیز طریق کماز روی کردگی بود اومد رسید، ما را زنگ زدن رفتیم ای باز دهمی شهر دوشنبه طرف لنسکی رایون گرفتیم شهر. اینا دوستان عزیز، هزار رحمت برادر عزیز، نمیدونم رقمش در من است. گفت همین خیلی در حق رحمتی پدرش دعا کنین، بندگی کردگی بوده، در حقش دعا کنین، برای همون خریدگی بوده که خداوند نصیبش نکرده. لیک گفت که من میخوام که همین را خیر کنم. یگان کسی در خالص الله بتش گفت بتش در حق پدرم دعا کنه. گفت همین چیز نیازه. گفت من خریدم خداوند نصیبش نکرد. کسی که در کار باشه بتش. دوستان عزیز، اینا فدراسیون روسیه روی کردن سوزای همش نو خوی دوی سلفانوش نو ما خدم کندم از جایی بوده یگان کمبودی نداره. ایش یک برادر دیگه طرفی پاوروتی ایرپورت روی کرد، یک برادر خیرخواهی را پیش ترم روی کرده بود. این مایده ترکه این کلان در حقش دعا میکنیم که خداوند خیرشون قبول بگردونه. ایش نوای وابشه استفاده بردگی نیست. ایش یگان ماهی استفاده بردگیان. برادران عزیز، چی در کار از یگان تا ما پنهان میکنم چیز از برای الله کسانی که نیازمندن، همه چیز دا محتاجن. ما 30-40 تنه داریم، 2 تا دارونه که میخوام هم 2 تا نفری دا برسه که صدقا نیازمنده. التماس نفرایی که یک تا در خانه دارین کانتر وایرونای نگین که نداریم، گپی حق زنین. همه وقت دوان گپی حق دوست میداره، فقط گپی حق بزنین. انشالله باور دارم که همین نصیب یکی از شما میشوه. ما کسانی که میخوان طریق ما در تماس شوند میتونن که اینستاگرام ما بنویسن رحیم پروداکشن، هم بدون ابونه شین بهترین میشوه، هم در اونجا سوال جواب میشوه، افیرو نوبتی میشوه. اینا اینستاگرام بالا داره بروی رحیم پروداکشن. کسانی که حرمت عزت میکنین میدرین برای اونجا در روپرو بسیار صحبت کردن میتونیم. کسانی که ندارین حاج من نمره واتساپ هم میمونم، در واتساپ نویسین. ما انتخاب میکنیم که کسی که نیازمندی سخت باشه با همون میبریم میتیم با برده رسوندش هم سیوکه میکنیم. ببینید دوستان عزیز که همه چیز من نه برای خدمت گرفتن نه برای اون کسی دیگه را برای برادر غریب اومدگی برای خیر اومدگی من در کار خیر رویش میکنم. دوستان عزیز، خداوند فقط در انمو حقش دعا کنم برای ما کفایه، دیگر یگان چیز در کار نیست. دوستان عزیز، رقمای واتساپ 903 00 76 78. فقط واتساپ ننویسین، زنگ جواب نمیده، فقط واتساپ 903 00 76 78. برادران عزیز نویسین. کسانی که میخواین که من خودم جواب تون بتم خودم عطوه تون بتم همه را اینستاگرام اون نویسین. اینستاگرام من اینا بالا دم برویا همینجا دم برو همین پرده رحیم پروداکشن. اینستاگرام و بدروین یا پاپیچات سکنه یا لایک همون دستگیری کنین، بهترین چیز میشه. سیلکه اینستاگرام در کامنتر ذکر پیت میکنم. دوستان عزیز، کدومت که میگو چیکار بزنم اینستاگرام در نیاوم مثال سایت ترا همین کامنتر همین ویدیو دبدرو ذکر پیت کردگی نیست که با اینستاگرام ما وبناشین بالا دبجه اتوماتیک میره پاپیچات سکه بعد چرز اینستاگرام دبدرو بی. دوستان عزیز، فقط چی گفتم شخصانی که میخواین انم خیلی کارهای خیر کنین دستگیری کنین، رقمای موندگی در زنگ بزنین. یگان چیزی داره که میخوای خیرش کنین، همون رقمای گفتگی در 903 00 76 78 در زنگ بزنین، واتساپش در نویسین.
ягон чиз боша барои ягон кас хайр кардан мо ҳатман пешниҳод мекунем иншааллоҳ ки ин ҳама бо дастгирии шумо мешава. ягон ҷои мо шумо кам намешаванд ки кори хайр хайрай ин қадар нафарода ки кори хайр кардем дастгирӣ кардем беҳтарин мешава. як сюрпризи дигара охирда гуфтанем ки билети акаҷони азиза гирифтем. рӯзи 23 билет дорад, сафар дорад ба Федератсияи Россия. рӯзҳои наздик Навору Шпагани рӯзи дига меброяд, тамошо кунен. Аяволи акай харидем бо хабар шудем ки шермардони Аллоҳ алакай билетша гирифтан, документоша туғрӣ кардан. роиш мекунем Москва. бо дастгирии шумо дӯстони азиз умедвор ҳастам ки дар ҳаққам дуо мекунен, беҳтарин суханҳоро гап мезанен. ман дар ҳаққам дуо мекунам. иншааллоҳ дуогӯи он ҳастам ки шумо беҳтарин шахсиятҳо ҳастед ки аз ин наворои мо огоҳ ҳастед, аз ин корҳои хуб ҳама вақт баҳра мебаред, дастгирӣ мекунед. дастгирии шумо дар кори хуб, дар дини ислом, дар ҳурмати иззати муъмини ислом беҳтарин чизе ки мо якдигарро мефаҳмем. ислом аз ҳама чизи беҳтаринаш ҳамие ки ҳурмати якдигар. дӯстони азиз, худованд ҳамаи шуморо нигаҳбон бошад, дар паноҳи Аллоҳ бошен. худованд ҳеҷ гоҳ хортон накунад. ҳама вақт умедвор шен ки дар ватан шуморо падару модар, зану фарзандо, кӯдакотон интизор ай. худованд ҳар як кадометра соҳу саломат ба ватан биёра. дар пеши зану фарзандотон хушбахтона зиндагӣ кунен. худованд ҳар яки мо шуморо нигаҳбон бошад. то барномаҳои оянда ҳеҷ чиз бояд насиби ҳамон нафаре шавад ки ниёзманд ай. худованд ҳеҷ гоҳ ягон каса болои идан нашунонава, ҳеҷ гоҳ насиби ягон кас чунин чизоро накунад. лек ҳаст нафарое ки худованд дар насибшон ин чиза кардагия. дӯстони азиз, дигар роҳи бозгашт нест. фақат Аллоҳ меҳрабон ҳама чизро мебинад. кори хуби мо ҳам дар ин дунё мемонад, ҳам дар он дунё. гандагӣ кинара аз дилмон дур кунем. ҳама вақт хоксор бошем, беҳтарин бошем. барои як лайк, як дастгирӣ, як падилисия ҳеҷ вақт бахилӣ намекунем. дӯстони азиз, шумо бародарони ман, апа, модар, ака, додари ман. худованд ҳар яки мо шуморо ҳидоят кунад. محبت دین اسلام در دل منجا کنه. خیر دوستان عزیز، شخصا اگر تو در کار نباشه برادر عزیز، شاید رفیق دوست داره در کار باشه، همه چیز همین ویدیو را در همون رویایی که تا کی سبب شوه و همون صاحب همین خیلی چیز شوه. خدا هیچ کس به این چیز محتاج نکنه. اینا حالتایی که با دروغ خیزمونده میشه. اینا کسانی که میخوان طریق ما در تماس شوند میتونن که اینستاگرام ما بنویسن رحیم پروداکشن، هم بدون ابونه شین بهترین میشه، هم در اونجا سوال جواب میشه و افیرای نوبتی میشه.